وہ فقط اس واسطے امام حسین اتنے مصروف ہوئے امام دے سامنے کھڑا کے اندے حرم دے پاسے نگاہ بھی نہیں کی تھی، لیکن اول مظلوم علی اس واسطے آتے ہیں امام علی بھی اس شہر مدینہ دے وچ آئے بطول دیا پسلیاں ہی اٹھائے زخمی تھے گیا کرے سی کیسے بندہ، پر میں ہو سکتا ہے کہ میرے تے اوکھا ویلا آوے تے میں نہ او دھیاں
جبرائیل کا دوہا بلند ہوئے آدھے کا دو دے کرا